ساكنين في حي البادية؟ في قزاز. اوه القزاز. وانت؟ لا والله انا حي البادية، والله المركز ساكن. والساعة شاكرين لتعاونك يا مصطفى. لا عادي، متعود انا دائما. متعود على الصور. من اول ناس دائما، حتى الضباط الشمالية. بالله عليك. والله العظيم. ايش تسوون؟ تصوير. بالله عليك؟ اي والله. ليش؟ ما ادري والله، يقولون شكلك لافت للنظر يعني. هو صادق يا اخي، والله رجعنا احنا علشانك. خواتم وساعة وملة العقال صراحة تعور القلب يا مصطفى. هو العقاب نفسه غريب كذا. والعقاب مطرز، وشلون مطرزه؟ تفصيل سوريا. من سوريا جايبه؟ اي والله، تفصيل بعد مو بجاهز. بالله عليك؟ اي والله. يعطيك العافية. خلاص. اسف لازعاجك والله. لا والله خلاص. شكرا مصطفى. يلا.